ٹھیک۔ کیا بنا مولوی جی؟ اے جی خانے جیہڑے مس ہوئے سن پودے، او خلا دوبارہ فل کرساں۔ ساڑے ٹھیکیداراں کھڈے شڈے مروائی اوڑے، ہن اتھے بوٹے لاساں۔ باوا کدھر گئے نی؟ السلام علیکم جی، آ فروٹاں نے بوٹے لا رہے ہیں جی اساں۔ ملک صاحب لا رہے تے میں ذرا اے تکو جی، انہاں نی وی قسمت کھلی جی، دو دو قلماں ہک ہک بوٹے نال۔ ہائے، میں آخنا جی فرسٹ کلاس جی، بائے بائے بائے۔ اے جی پوزیشن بنی گئی۔ رارو پارو تک کنا شیڈ صحیح ہوئی جائے جی۔ جناب، بوٹا صحیح سے جی۔ ہاں، خلا وی صحیح پیا آئیاں۔ اے جی، بوٹا لانے نا صحیح طریقہ۔ ادھر وچ آؤ جی۔ اسی کی دبائی اوڑو اپروں، تاکہ اس وچ کوئی گیپ رہے نہ۔ ہاں، نالے اگا پچھا جیڑا کوئی پانی زیادہ پیا، بارشاں وی کھلا تے ٹائٹ ہوئی جائے۔ اگا پچھا بعد وچ اسی سارے کی فل کری اوڑو تے۔ ٹائر نہ۔ اے ہلے ہلے چاؤ جناب، ادھروں۔ جناب، یہ کیسا؟ اے۔ کیونکہ ذرا اس نے چاہل ٹھیک آنا۔ اس نا مطلب ہے سپرے اثر کری گیا اپنا۔ ہاں۔ سکی گیا سارا۔ او پاروں ہی او بوٹے پرتی نہ تو ہلے ہلے ماری اوڑو۔ تے پانی وی مارنا پیسی تھوڑا جہا۔ اے بعد وچ تساں تے مٹی بوائی تے پھر جیڑا او نی دوراں پھر بنوائی اوڑے۔ ہاں، او تے کھیل بنواساں نا، او باوے لاساں نا۔ ہاں۔ وقتی۔ اے ہوئی گیا۔ بس کرو۔ کس نی ورائٹی لواسو جی؟ نہ، کھڈے شامی باوے ہور ماری اوڑے سے۔ اے کھیل بجی وی ہے، ادھروں تھوڑی کھلی کرنی پیسی اس پاسوں، ادھروں پوری ہے۔ اے جناب، اے بوٹا لگ گیا۔ ہاں جی۔ ٹینٹ۔ انہاں نی مہربانی ہے جیڑے کھڈے لوائے انہیں۔ ہاں، نہیں تے اتنی دیر چ نہیں لگنے۔ اچھا، مسے کھڈے ہی مارنے ہور۔ جی۔ میں مسے کھڈے ہی مارنے ہور۔ اے جناب۔ اے کنوں لگ رہیا جی۔ اے کنوں لگ رہیا۔ اے کیا بنے جی، جیڑا 2 سال پہلے لایا باغ تساں نا، اس نا کیا رزلٹ ہے؟ جناب، اس نا بہت بہترین رزلٹ ہے۔ تے جے کسا بندے شک آ تے اچھی تے مالٹے چکھی سکنا۔ لوکاں بہت بدنام کیتا محکمہ ورائٹی لائی جناب، محکمہ زراعت نے بندے جناب۔ محکمہ زراعت نے لوکاں بدنام کیتا، آنے تے ماشاءاللہ انہاں نے جیڑے میں تے جیڑے ماڑے اتھے جتنے بوٹے لگے ہوئے، کوئی بندہ نہیں چیک کری سکنا جناب۔ مٹھے ہوسن بالکل مشری آل۔ موسم شاخ تراشی ہونی، جیڑی فالتو شاخاں ہی ہونیاں، او جیڑیاں کھٹے آلیاں ہونیاں، او نالوں لہنیاں رہن تے بوٹا اک تے صحیح رہنا۔ ہاں، بالکل ٹھیک ہے۔ اک تے بوٹا صحیح رہنا، صحت مند رہنا، او کیونکہ او جیڑیاں شاخاں ہونیاں نا، او بوٹے نا زیادہ اثر کنیاں او۔ تے بوٹا سکنے نی کیا وجہ ہے جی؟ بوٹا سکنے نی وجہ ہے کہ جس ہوئی گیا، تساں بوٹے لانے ہو۔ ہاں، اے بوٹے کئی واری جتھے سیخ ہونی نا، انہیں سیخ پئی جانی۔ تے سیخ تے کیا استعمال کرنا چاہیے؟ سیخ آلی دوائی آ؟ سیخ آلی دوائی استعمال کرو، بہتر ہے۔ تے او ٹائمو ٹائم تکو جے زیادہ سیخ ہے تے پھر او چار پنج واری چنگی بواؤ تے ختم ہوئی جاسی اس نے نال۔ ہاں۔ تے تساں بوٹے کیاں ضائع ہے جی؟ اے سیخاں نی وجہ تو ضائع ہوئے جناب، اے تک کنا منڈ۔ بوٹے نا، اے تکو۔ اسی ہن سیخ لگی گئی سی اے تھلے۔ اے ہن جتھے سیخ ہوئے نا، اتھے اتنے کامیاب نہیں ہونے۔ ہن اگے اچھنا ترے بوٹے ادھر فروٹاں چاہیے۔ چلو جی، ہن بوٹیاں نے بارے چ کیا خیال ہے جی؟ نہ جی، بوٹے چنگے جناب، اے تکی کرو تساں نے سامنے نا۔ اے تے پتہ ہی لگنا 2 سالہ بوٹا آ۔ منڈا تے پتہ لگنا، کل میں 2 سالی ہوئی وی۔ تے بہتر اے آ کہ بھاویں 2 سالی وی ہے، بھاویں 1 سالی وی ہے، تساں کوشش اے کرنی کہ بوٹا لائی تے اسی کوشش کرو کہ پہلے سال جیہڑا نا، بلکہ 2 سال تساں اسی پھل نہ لگن دیو۔ 2 سال اسی پھل نہ لگن دیو تے انشاءاللہ بوٹا مڑی تے جیہڑا پھلسی نا، تساں بوٹا رزلٹ دیسی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی، بالکل ٹھیک ہے جی۔ بوٹا تساں رزلٹ دیسی جناب۔ اک تے جیہڑا پھل لگسی، او فیر جیہڑا اے منڈ آنا، فیر تساں نا موٹا نہیں ہونا، جے پہلے سال تساں اسی پھل دواسو تے۔ تے خوراک تساں اسی ہیل شیل باؤ، 2 سال چنگا۔ دیسی۔ دیسی ہیل باؤ۔ تے بلیتی بھی نال باؤ تھوڑا، ملو اے نہیں دیسی باؤ۔ یوریا باؤ اس نے تھوڑا ذرا۔ او بوٹا، پوٹاش، یوریا، اے ساریاں کھاداں مکس کری، انہیں باؤ، تے 2 سالاں تو بعد تساں کی آپو پتہ لگی جاسی جناب، مالٹے لگسن نال تے رزلٹ دیسن۔ ہاں، تساں پتہ لگسی بھائی واقعی بوٹے لگے۔ اے جناب، اے وی لگ گیا، اے فروٹراں نا بوٹا آ۔ ہن اگے آیا دا اک ہور اتھے فروٹراں نا لاساں۔ اے ماڑے فروٹراں نے بوٹے پرانے لگے ہوئے، تکی کنو جناب، اے تکی سکنے ہو۔ اے سارا کھاد نا کمال آ۔ دیسی ہیل میں جناب سٹانا آ ٹرالی ہر سال۔ تے انہاں چ بانا آ۔ ٹیمے پر او محکمہ زراعت کولوں پچھی نا، جسلے ٹائم ہونا نا کھاد نا، کھاد اس نے باہی جانی۔ گوڈی، گوڈی نے بارے کیا خیال ہے؟ گوڈی جناب، اے تکی کرو، گوڈی کرائی وی ہن۔ اے اجا پرسوں چوتھ کرائی، ہن انہیں اج پانی لایا جاسی۔ تے فیر انہیں 20-25 دیہاڑیاں توں بعد فیر گوڈی کرائی جاسی۔ گوڈی جتنی کرسو، اتنے بوٹے چ جان پیسی، بوٹے نا منڈ موٹا ہوسی، فیر او تگڑا بوٹا ہوئی جاسی صحیح۔ جان پوڑی جاسی اپنی۔ اپنی جان پوڑی جاسی جناب۔ تے اے تھوڑی محنت کرنی پینی، گوڈی شوڈی کرانی پینی یا کرنی پینی آپو ہی۔ اے ہن محکمہ زراعت تے نہیں نہ کری تے دینا، اے آپا ہی تھوڑی محنت کرنی پینی تاں بوٹے لگنے جناب۔ اے لو جی، تساں نے فروٹر اے وی لگی گیا جی۔ اے دیکھ جی، اے بوٹا لگ گیا جی۔ ہن رہ گیا اک بوٹا ہے ساڈے کول جی فروٹراں نا۔ اے میں چاہیا وا، اے ہن استاد ہوراں دتا۔ اے اتھے لان گیا دا، آخری بوٹا لان گیا۔ فیر انہاں تھوڑا تھوڑا لائی تے اے نہ کریا بھائی سکے لائی تے سٹی اوڑے اس طرح۔ لانے دے بعد انہاں چ ادھی ادھی باٹی پانیاں نی بانی۔ پانی بالکل بانا۔ ہاں، فیر انہاں کل جگہ انہاں پانی چنگا لانا زیادہ۔ کھیلاں انہاں نیاں بنوائی نا، فیر کھیلاں بھاری ہونیاں۔ ہن اگے موسم، خشک موسم اچھنا پیا۔ ہن اگے خشک موسم اچھنا پیا، بارشاں شارشاں گھٹ ہیاں۔ تے فی الحال تے مٹی اے پچھے بارشاں پیاں سیاں تے گلی ہے مٹی، پر فیر وی پانی تساں لازمی چاہینا۔ بھائی نہ لاؤ۔ اج انہیں ادھی لانے نے ٹائم پر ادھی باٹی بانی انہیں، اس تو بعد کل صبح انہیں جیہڑا نا پانی۔ تساں کیا آخنے جی، جیہڑا بوٹا پھلا پر اچھا ہے، پھلا جناب، پانی لانا چاہیے یا نہیں لانا؟ نہیں لانا چاہیے جناب، جیلے پھلا پر اچھا پانی لاساں تے پھل سارے ٹہی پیسن، نالوں فروٹ سارا ٹہی پیسی، فائدہ کوئی نہیں۔ پانی اولا لاؤ جیلے تقریباً مالٹے، ہن اپنی زبان چ اساں انہاں کی بلور آخنے آں، بانٹے وی آخنے انہاں کی۔ انہاں بلوراں اتنا جیہڑا ہوئی رہنا پھل انہاں نال، فیر انہاں کی پانی لانا شروع کرو۔ اس تو پہلے انہاں کی پانی نہ لاؤ بالکل ہی، پانی چھوڑ دیو انہاں۔ اکثر لوگ یہ غلطی کرنے کہ پانی زیادہ لائی اوڑنے، بعد وچ شکایت کرنے کہ جی پھل نہیں کھلتا، سارا گری گیا۔ او گرنا تاں ہی آ نا جناب، جیلے پانی تساں لائی اوڑسو انہاں کی پھل پھل پینے پے تے او پھل سارے جیلے، اے موسم ہونا تھوڑا جیلے پھل شل لگنے، نال نال جیلے فروٹ لگنے نے ہونا ٹائم اڑا، اے آ کہ اس نے چ تساں موسم ایہا ہونا، بارشاں، جھکھڑ، تے فیر جیلے ہوا شوا پینی تے فیر انہاں نال پھل ٹہنے ہی ٹہنے نا، فیر او پھل نہیں کھلنے۔ تے پانی جیلے پھل لگے ہوئے ہن، پانی گھٹ کری اوڑو۔ بالکل اتھا باہنا ہی نہیں، بالکل ہی۔ پانی الے باہنا جلے بلورا اتنا ہوئی رہنا ڈوڈے جے گول، تے پھر انہاں پانی باہنا شروع کرو۔ پھر انہاں پانی جیہڑا نا زیادہ لاؤ، تھوڑا نہ لاؤ پھر۔ پھر آپ اسی کرو جی، ہفتے نی روٹین نال ہفتے دو واری تساں پانی۔ ہفتے دو واری تساں پانی لاؤ سی، ٹائم رکھی کنو، پچھلے ٹائم لانا تاں وی، تے صبح لانا تاں وی۔ تے اے تساں آپے ڈیسائیڈ کری کنو بھائی کس طرح تساں ایزی ہو۔ جے سویرے ٹائم تساں ایزی ہو تے سویرے ٹائم لائی اوڑو، جے سویرے ٹائم نہ ایزی تے پچھلے ٹائم لائی اوڑو پھر۔ او پھر تساں انشاءاللہ بوٹا رزلٹ دیسی۔ چلو جی، تساں نے بوٹے کمپلیٹ نہیں۔ اے جناب، ساڑے بوٹے مکمل ہوئی گئے۔ ہن میں انہاں چ باہن گا پانی انہاں چ ہن۔ تے اے جناب ہن جلے، اے کیونکہ دفتر جاسن ہن۔ وکیل صاحب، ہن اگے تساں نی ہے، جتنی ہن محنت کرسو اتنا پھل جائی گھنسو۔ لائی لے، تے میں ہن انہاں چ ادھی ادھی باٹی پانی نی باہن گا جناب، تے پھر اساں وی اگا پچھے ڈیوٹی پر، اے وی ڈیوٹی پر۔ اے وی ڈیوٹی پر۔ جی، ٹھیکیدار ہن جلے بوٹیاں کی کو پانی لاسن جیہڑے نویں لائے۔ تے آ وتر کافی ہے، لیکن پھر وی جیہڑا نی نواں بوٹا لایا سی کہ چلو تھوڑا تھوڑا پانی پئی جائے، فریش ہوئی جاسی۔ اے ادھی باٹی۔ اے تو کچھ یہ 2 سال پہلے ساڑے لگے سن۔ اے باغ ماڑے ہتھاں نال ہی لگا وا۔ تے انہاں نا رزلٹ تکو، اس لے فروری مڈل وچ ہے، پھر وی انہاں نا تکو پھل کتنا آیا۔ اے کنو لگا وا جی۔ کچھ مسمیاں وی اجے تھیاں ہیاں۔ اے ماشاءاللہ جی بوٹا، اس نے نا کافی زیادہ مسمیاں اجے تھیاں ہیاں۔ اے شکیل صاحب ہوراں نی جی محنت ہے ساری۔ انہاں تکو جی، اے تکو جی، انہاں سب تو چنگی کیتی وی سفیدی لائی وی۔ سفیدی نال وی بوٹے کو کیڑا مکوڑا نہیں اپر چڑھنا۔ اے وی بہت ضروری ہونی۔ دوا جیہڑا او جگن شگن نکلنا، بوٹے پھٹی جانے، انہاں دا وی اے بیسٹ ہے کہ فنگس وغیرہ اس نے اپر اٹیک نہیں کرنا۔ انہاں سفیدی جی نال نیلا تھوتا پایا وا۔ نیلا تھوتا اگر تساں لبنا ہو، نال ضرور استعمال کرو۔ اے تکو جی ہن خوبانی نی، جنوں اس سال شاخ تراشی وی کیتی سی، انشاءاللہ اس نے نا زبردست جنوں پھل ہوسی۔ ماشاءاللہ جی، پچھلے سال وی کافی زیادہ سی پھل، جنوں مزید زیادہ ہوسی اور صحت مند وی ہوسی، کیونکہ جنوں اس نے نال شاخ تراشی کیتی وی۔ اے وی مسمیاں ہی ہیں جی، اس نے نال وی اجے شکیل صاحب ہوراں اجے نہیں پوریاں اس نے نال اتاریاں۔ ہن انہاں کی ایہہ مشورہ دیساں کہ اس نے نال لائی اوڑو کہ اگے بوٹے پھلے پر آئی رہے، تاکہ پھلے تو پہلے پہلے انہاں نی پھل اتارن جائے، تاکہ بوٹا اپنی جگہ سیٹ ہوئی جائے۔ اے تکو جی ماشاءاللہ جی، انہاں کول کافی جگہ آ، انہاں اتھا باغ لایا، پر ہے کہ زبردست پیداوار ہونی پئی جی انہاں نی۔ تکو جی محنت کری رہے جی، پانی بائی رہے بوٹیاں چ۔ اے موٹر نہیں چلائی نا، خالی ادھی ادھی جی بالٹی بانی نے نا، اس وجہ تو۔ ساریاں دوستاں نا شکریہ، ویڈیو کی لائک تے شیئر ضرور لازمی کرسو، تے جیہڑا چینل ہے اسی کی سبسکرائب ضرور کرسو۔ ایک باغ ہور لانا، انشاءاللہ اس نی وی تساں کی ویڈیو اپڈیٹ کرساں، کیونکہ او کوئی تقریباً 100 پودے پر ہے، او وی اتھے چھترو جی اساں لانا جی۔ اے محکمہ زراعت نی کوششاں ہیاں کہ ساڑے محکمے نی مہربانی ہے جنہاں جنوں اساں کی پودے بڑے مناسب قیمت پر دتے نے۔ زمینداراں کی بڑا فائدہ ہویا اس نے نال، سبسڈی ہے، زمینداراں دا خصوصی رعایت دتی نے ہاف پرائس پر۔ اگر ڈڈیال نرسری چ جیہڑا قیمت لبنی اس نے تو کم قیمت پر پودے جنوں چھترو چ اویلیبل ہے۔